نوکری اچ کمی نہ ہوسی۔ آواز ودھا جو ودھ ڳئے انہاں دا۔ حسین او غریب اے، جیندا پڑھا وی کائے نئیں۔ ہݨ سݨ جی، بسم اللہ کر۔ میں بسم اللہ کراں، میں وت پڑھ چھوڑینداں۔ میں آکھے وکھرا ٻہہ کے سوچیں، اے ایں درد کوں روندن۔ اڄ 1 ارب کول زیادہ مسلمان آباد ہن، جنازہ محمد دا پڑھݨ آلے ست بندے، جنازہ بتول دا پڑھݨ آلے نو بندے، جنازہ حسن دا پڑھݨ آلے تھوڑے ہن، مارݨ آلے ڈھیر ہن۔ حسین او غریب اے، جیندا پڑھا وی کائے نئیں۔ پہلی وصیت، او نہ آویں جیڑھے میݙے پیو دے جنازے نئیں آئے۔ بی بی آہدی ہے، ݙوجھی وصیت، جیڑھا غسل ݙیوے، اوکوں آکھیں پاݨی آرام نال پیسی۔ آہدی ہے، جیڑھا کفن پواوے، ہتھ آرام نال لیسی۔ تیݙی قسم ہے، میں ݙاڈھی زخمی ہاں۔ سید آہدے تعمیل ہوسی۔ بی بی آہدی ہے، میݙی اڳلی وصیت، ہو سڳدا ہے اتھائیں مکاواں۔ دیرے غازی خان آلیو، اے ست واری سمجھا کے پڑھساں۔ ساݙے چوں کہیں دا کوئی مر ونڄے، اگر ایں ویلے مرے، اساں جنازے دا اعلان اڳلے ݙینہہ دا کریندے ہیں۔ وت اطلاع ݙیندے ہیں، جیڑھے ٻاہر ہوندن آہدے ہیں، والا تیݙے مامے دی دھی مر ڳئی۔ کہیں کوں آہدے ہیں، تیݙے چاچے دی دھی مر ڳئی۔ ایں درد کوں روندے ہیں، کائنات دے مالک دی دھی آئی، اپݨے آخری ویلے علی دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙا کئیں آوݨے، میݙا جنازہ راتی چا چھوڑے۔ آہدی ہے، نہ کوئی میݙی بھیݨ ہے، او نہ کوئی میݙا بھرا ہے۔ آہدی ہے، میݙے مرݨ دا مُل پووے، کوئی میݙا ماما ہووے۔ جی۔ ہک نذر اللہ نیاز حسین ولا پڑھ۔ جی، بسم اللہ۔ آہدی ہے، میݙا کئیں آوݨے۔ میݙے جنازے دا اعلان نہ کریں۔ سید آہدے تعمیل ہوسی۔ آہدی اڳلی وصیت، میݙا تابوت بݨاویں۔ رکھ علماء دے سر تے قرآن، تابوت ایندے توں پہلے کہیں دا نئیں بݨا۔ نہ مریم دا بݨے، نہ ایندی ماں ملکۃ العرب دا بݨے۔ علی فرمیندن، جݙاں جنازہ رات کوں چاوݨے، وت تابوت دی کیڑھی ضرورت ہے؟ میں اوکوں دعوت پیا ݙینداں جیڑھا مجلس اچ صرف برقعے کوں روندا ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، توں امام ہو کے گواہ ہیں، میکوں ستاراں توں شرم آندی ہے۔ دیرے آلیو، ایکوں ستاراں توں شرم آندی ہے۔ اللہ ڄاݨے دھی بازار کیویں ڳئی ہے۔ آخری ویݨ۔ روندے بندے دا ماتم واسطے ہتھ چاوݨا سوکھا۔ ہنج آوے نا، اے ہتھ آپے آ ویندے۔ بیمار، کمزور تے لاغر دا ہتھ چاوݨا سوکھا۔ ترٹی ہوئی جا توں ہتھ چاوݨا ٻہوں اوکھا۔ کربلا آلیاں دی قسم ہے، ترٹی ہوئی جا توں ہتھ چائس۔ اے ایں انداز نال، ٻئے ہتھ نال ملا کے آہدی ہے، میݙے منہ دو نہ ݙیکھ، انہاں ہتھاں دو ݙیکھ۔ سید آہدے، کیا ݙیکھاں؟ آہدی اے، ایویں لڳدا ہے جیویں بابے کل ٹورا ہووے۔ ٹردے ویلے آقا عشق، خدمت، عبادت سمجھی، کہیں شے دی کمی ہوئی، میں متھے نہ لیساں۔ آہدی اے، 9 سال خدمت کیتی ایم، اگر کوئی کمی ہووے، یتیم سمجھ کے معاف کریں۔ بی بی آہدی اے، میں بابے دو پئی ویندی۔ ختم۔ آواز ودھا چھوڑ، ذرا پچھاں ہٹ کے پڑھساں۔ ہتھ ٻدھے ہوئے رہ ڳئے۔ چلو چاچا، میں ہک ویݨ دا اضافہ کروں۔ زندگی دا نہیں پتہ، تھکاوٹ ہی ہے، پر ݙکھ پڑھدا پیاں، و اتھوں سݨاوݨا چاہنداں۔ آخری عزادار تک۔ توں رو نہ رو، علی دی ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی۔ سید آہدے، بڑی اوکھی یاد ݙیوائی ہئی۔ جیویں تیکوں وصیت کیتی ہیس، میکوں ہی کیتی ہیس۔ بی بی آہدی ہے، تیکوں کیڑھی وصیت کیتی ہیس؟ سید آہدے، جݙاں تیݙا تے میݙا عقد ہویا، اڄ ہی میکوں یاد ہے، تیݙا بابا میکوں وکھرا گھن ڳیا۔ میݙے ڳل اچ ٻاہیں پا کے آکھا ہیس، میݙے پتر کوئے نہیں، میݙی ہکا دھی ہے۔ میں اتھوں پیا پڑھداں۔ میکوں آکھا ہیس، علی تیݙی زندگی چ رووے نہیں۔ سید آہدے، میں معافی منگداں، پیو کوں گلہ نہ ݙیویں، میں ݙیہدا ریہاں، توں جھڑکیندی رہی۔ انا للہ و انا الیہ راجعون۔ دنیا دے مسلمانو، جیڑھی پیو کوں ڈھیر روندی آئی، او مر ڳئی ہے۔ جنازہ تے اونویں کہرام ہوندے۔ اڄ وی تاں ہک بتول دا جنازہ ہے۔ 4 سالاں دی ہئی، ہئی تاں بتول۔ ہاں، رات کوں تاں جنازہ آوݨے جو چھوٹی بتول۔ جنازہ چ کہرام ہوندے، زیادہ کہرام اوں ویلے ہوندے جݙاں جنازہ چویندے۔ جنازہ چویجے، دھیاں نال ٹر پوندی ہے، کہرام ودھ ویندے۔ ایݙی وݙی مظلوم ہے بتول، ہݨ ہائے کریں، سید ہو کے پیا آہداں، جیندا جنازہ چاوݨ توں پہلے علی جیہاں بہادر دھیاں دے اڳوں ہتھ ٻنھ کے آہدا ودا ہے، ہݨ نہیں رووݨا۔ سید آہدے، دفناوݨ نہ پیا ویندا، میں لکاوݨ پیا ویندا۔ چاچا، اے لفظ تہاݙے واسطے۔ دھیاں ایویں رنین، اے تہاݙے واسطے لفظ ہے۔ جیویں اڄ مومن ایندی قبر تے روندن۔ کوئی رووݨ ݙیندے؟ ہاں؟ اتھاں اجرت ایں ڳالھ دی ملدی ہے، جیڑھا رووے اوکوں مارو۔ فضہ آہدی ہے، بے شک چا جنازہ، انہاں کوں منہ ݙیکھݨ ݙے۔ ہتھ سر تے رکھیں، دھیاں پتراں کوں آہدے، منہ ݙیکھ گھنو تساں امڑی دا۔ بند کفن دے آپ کھلیندا ہاں، ہتھ پاسے توں کیوں نہیں؟ ساری تفصیل ݙسیندا۔ آخری ویݨ، آخری ویݨ، سݙݨ دی دیر، حسن روندا کھڑا ہے، چھوٹی دھی روندی کھڑی ہے، حسین 15 قدماں تے کھڑا ہے، سارے آئن، زینب نہیں آئی۔ تیݙا پتھر دا دل ہے، کنڈ کر۔ فرمیندن، حسین، تیݙے حصے دی بھیݨ کیوں نہیں آئی؟ حسین مٹی تے تے آوݨا چاہندی ہے، پر تہاݙے توں شرماندی۔ او کھولݨ والی نہ میت اتے، ایہا ڳالھ تاں دل کوں کھاندی۔ امت لٹی جاگیر زہرا ہئی، ڈھلدی دیگر تے چٹا ݙینہہ ہا۔